अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का हमारा रुक़या ऐसे शयातीन के लिए है, ऐसे जिन्नात के लिए है जो बहुत ज़्यादा ताकत के गुरूर में डूबे हुए हैं और देव हैकल के नाम से दुनिया वाले उनको जानते हैं, जबकि शरई तरीक़े के मुताबिक ऐसे जिन्नात को इफ़रीत किस्म के जिन्नात कहा जाता है, जो सरकशी में बहुत ज़्यादा बड़े हुए होते हैं और शरारत पसंद होते हैं और अपने आप को बहुत ताकतवर बोलते हैं और ताकतवर समझते हैं और शर में चालाकी के अंदर बहुत आगे होते हैं। ऐसे जिन्नात को हलाक कर देने वाला, उनकी जड़ों को हिला देने वाला और उन लोगों के कबीले तक को अल्लाह की तौफीक से वबा में मुब्तला कर देने वाला ये रुक़या है। इस रुक़ये के अंदर कुरान की उन आयात को चुना गया है जो शयातीन व जिन्नात के लिए, ज़ालिमीन जिन्नात के लिए और शयातीन के लिए बहुत ही ज़्यादा अज़ियतदा हैं और तकलीफ़दा हैं, बहुत तकलीफ़ में मुब्तला कर देने वाली आयात हैं और अज़ियत में मुब्तला कर देने वाली आयत हैं। अगर इन आयात को तकरार के साथ सुना जाए तो हादा मिन फ़ज़्ल रब्बी, इंशाअल्लाह बड़े से बड़ा ताकतवर जिन क्यों ना हो, अल्लाह की तौफीक से उसकी ताकत को अल्लाह ज़ाइल कर देगा, बातिल कर देगा और इंशाअल्लाह उनकी हलाकत उनका मुकद्दर बन जाएगी इंशाअल्लाह। तो कामिल यकीन के साथ, बावजू हो के, तवज्जो के साथ इंशाअल्लाह रुक़ये को सुनना है। अल्लाह रब्बुल आलमीन से दुआ भी करनी है कि अल्लाह रब्बुल आलमीन हमें और आपको और दीगर जितने भी बीमार हैं, जहां कहीं भी हैं, दुनिया के जिस कोने में भी मुसलमान मर्द या औरतें बीमार हैं, या अल्लाह तो उनको शिफाए कामिला वाजिला अता फरमा। या अल्लाह जो भी इन शरीर शयातीन या जिन्नात के शर में मुब्तला हैं, परेशानियों में मुब्तला हैं, या अल्लाह तो इनको भी शिफा अता फरमा, इनके शुरूर से इनको बचा ले, इनके तमाम किस्म के शरों से इनको बचा ले अल्लाह। या अल्लाह इनको इन शरीर जिन्नात और शयातीन से निजात अता फरमा दे। बिस्मिल्लाह पढ़कर आंखें बंद कर लें, बावजू हो के तवज्जो के साथ रुक़ये को सुनना है। बीच रुक़ये के अंदर आंखों को ना खोलें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़्ख़िही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. أعوذ بالله من الشيطان الرجيم.
الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا. يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما. يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا.
وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا وصدوا عن سبيل الله إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا. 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 إلا طريق جهنم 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 خالدين فيها أبدا. إلا طريق جهنم خالدين فيها أبدا. إلا طريق جهنم إلا طريق جهنم إلا طريق جهنم خالدين فيها أبدا. إلا طريق جهنم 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 خالدين فيها أبدا. إلا طريق جهنم خالدين فيها أبدا. إلا طريق جهنم خالدين فيها أبدا. إلا طريق جهنم إلا طريق جهنم خالدين فيها أبدا. إلا طريق جهنم إلا طريق جهنم خالدين فيها أبدا. وكان ذلك على الله يسيرا. إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. إن الذين كفروا وصدوا عن سبيل الله إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. जिन लोगों ने कुफ्र किया और अल्लाह ताला की राह से रूगर्दानी इख्तियार करी या लोगों को रोका, वो यकीनन गुमराही में दूर निकल गए। इन्नल्लज़ीना कफ़रू व ज़लमू लम यकुनिल्लाहु लियग़फ़िर लहुम वला लियहदियहुम तरीक़ा। जिन लोगों ने कुफ्र किया और जुल्म किया, इन्हें अल्लाह ताला हरगिज़ नहीं बख्शेगा और इन्हें कोई रास्ता भी नहीं दिखाएगा। इल्ला तरीक़ा जहन्नम, मगर एक रास्ता दिखाएगा जो सीधा जहन्नम में ले जाएगा। खालिदीना फीहा अबदा, वो 1 साल नहीं, 2 साल नहीं, 3 साल नहीं, बल्कि वो जहन्नम के अंदर हमेशा हमेशा रहेंगे। खालिदीना फीहा अबदा, वो हमेशा हमेशा रहेंगे। वकान ज़ालिका अलल्लाहि यसीरा, और ये मेरे रब के लिए बहुत ही ज्यादा आसान है।
إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم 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 إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. أعوذ بالله من الشيطان الرجيم. ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين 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 فأذن مؤذن بينهم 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 اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون.
وبينهما حجاب. وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون. وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجهدون. أعوذ بالله من الشيطان الرجيم. وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين. ثم بعثنا من بعدهم موسى بآياتنا إلى فرعون وملئه فظلموا بها فانظر كيف كان عاقبة المفسدين. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ يوحي ربك إلى الملائكة أني معكم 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 فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق سألقي في قلوب الذين كفروا الرعب سألقي في قلوب الذين كفروا الرعب سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان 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 ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب فإن الله شديد العقاب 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 فإن الله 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 شديد العقاب
العقاب فإن الله شديد العقاب فإن الله شديد العقاب فإن الله شديد العقاب فإن الله شديد العقاب إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله ورسوله فإن الله شديد العقاب. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. واستفتحوا وخاب كل جبار عنيد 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 وخاب كل جبار عنيد. تمام سرکش ضدی لوگ نامراد ہوں گے. واستفتحوا وخابا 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 واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخاب كل جبار عنيد كل جبار عنيد كل جبار عنيد. تمام سرکش ضدی لوگ نامراد ہوں گے انشاءاللہ. واستفتحوا وخاب كل جبار عنيد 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 من ورائی جہنم. اس کے سامنے جہنم ہے. وَيُسْقَى مِن مَّاءٍ صَدِيدٍ جہاں وہ پیپ کا پانی پلایا جائے گا. واستفتحوا وخاب كل جبار عنيد من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يصيغه يتجرعه ولا يكاد يصيغه جسے بمشکل گھونٹ گھونٹ پیے گا. يصيغه ويأتيه الموت من كل مكان وما هو بميت. پھر بھی اسے گلے سے اتار نہ سکے گا اور اسے ہر جگہ سے موت آئے گی لیکن وہ مرنے والا نہیں. من ورائه جهنم ومن ورائه جهنم ومن ورائه جهنم ومن ورائه عذاب غلیظ ومن ورائه عذاب غلیظ. پھر اس کے پیچھے بھی سخت عذاب ہے. واستفتحوا وخاب كل جبار عنيد من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ. واستفتحوا وخاب كل جبار عنيد من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان وما هو بميت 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 وما هو بميت. لیکن وہ مرنے والا نہیں ہوگا. موت آتی دکھائی دے گی لیکن وہ مرنے والا نہیں ہوگا. وما هو بميت وما هو بميت وما هو بميت ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ. ويأتيه الموت من كل مكان ويأتيه الموت من كل مكان وما هو بميت ويأتيه الموت من كل مكان وما هو بميت ويأتيه الموت من كل مكان وما هو بميت ويأتيه الموت من كل مكان ويأتيه الموت من كل مكان وما هو بميت ويأتيه الموت من كل مكان ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ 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 عذاب
अज़ाबुन गलीज़ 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 वस्तफ्तहू वखाब कुल्लु जब्बारिन अनीद मिन वराइही जहन्नम वयुस्क़ा मिन माइन सदीद यतजर्रअहू वला यकादु युसीग़ुहू वयातीहिल मौतु मिन कुल्लि मकानिन वमा हुवा बिमय्यित वमिन वराइही अज़ाबुन गलीज़ वयातीहिल मौतु मिन कुल्लि मकानिन वमा हुवा बिमय्यित वमिन वराइही अज़ाबुन गलीज़ वयातीहिल मौतु मिन कुल्लि मकानिन वमा हुवा बिमय्यित वमिन वराइही अज़ाबुन गलीज़ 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 गलीज़ अज़ाबुन गलीज़ अज़ाबुन गलीज़ अज़ाबुन गलीज़ अज़ाबुन गलीज़ अज़ाबुन गलीज़ अज़ाबुन गलीज़ वस्तफ्तहू वखाब कुल्लु जब्बारिन अनीद मिन वराइही जहन्नम वयुस्क़ा मिन माइन सदीद यतजर्रअहू वला यकादु युसीग़ुहू वयातीहिल मौतु मिन कुल्लि मकान वमा हुवा बिमय्यित वमिन वराइही अज़ाबुन गलीज़ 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 वमिन वराइही अज़ाबुन गलीज़। इंशाअल्लाह इसका बकाया हिस्सा अल्लाह की तौफीक से हम इंशाअल्लाह कल अपलोड करेंगे, जारी रहेगा इंशाअल्लाह। तो आप लोग इस रुक़िये को सुबह में सुने इंशाअल्लाह। इसका पार्ट 2 अल्लाह की तौफीक से जल्द इंशाअल्लाह आप लोगों के लिए अपलोड किया जाएगा और उस रुक़िये को भी इस रुक़िये के साथ सुने इंशाअल्लाह। अल्लाह की तौफीक से जितने भी ताकतवर हैकल किस्म के या देव किस्म के जिन्नात क्यों ना हो, अपनी ताकत पर गरूर करने वाले, घमंड करने वाले क्यों ना हो, अल्लाह की तौफीक से इंशाअल्लाह हलाक होंगे अल्लाह के हुक्म से। पाबंदी के साथ आपने आज का रुक़िया और कल का रुक़िया इंशाअल्लाह आप लोगों ने सुनना है, पाबंदी के साथ, दिल जमी के साथ इंशाअल्लाह।